مستونگ ءَ کلات ءَ روکی بلوچستان کانسٹیبلری کاروان ءِ سرا ناشناسیں مردماں ارش کتا، یک کارندہ بیران، سئے کارندہ ٹپی بوتا۔ ویل کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا پیش اتکگ۔ ہالانی ردا ارش ءَ داروکی ڈی ایس پی ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتا۔ ویل ءَ پد ملزم تتکگاں۔ بلوچستان ءَ اے سال ءَ بشی ہورانی سبب ءَ 16 مردم بیران، ہشت ٹپی، ہور ءُ ہار ءَ دیوال گرند کپگ ءِ سبب ءَ مردم بیران بوتگاں۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا بشی ہورانی سیزن ءَ ہپت چک، پنچ مردین، چار زالبول بیران بیتگ۔ بلوچستان ءَ گیش ہورانی گمان پدر کنگ بیتگ۔ بلوچستان ءِ تہا انڈسٹریز ءُ روزگار ءِ موہانی باز کمی اے۔ صوبہ ءِ ورناہاں ہمک وہد ءَ بے روزگاری، مایوسی ءِ تہا چگل داں، انچو کہ کم وانوکیں ورنا روزگار ءِ شوہاز ءَ دربدر اَنت۔ ہمے وڑا اعلیٰ تعلیم یافتہ ہم روزگار ءِ واستہ دربدر۔ انچو اے قصہ یک فارمیسی ڈگری ہولڈر ڈاکٹر اشفاق ئیگ انت کہ ہمائی ءَ بازیں زر ریچان ءَ فارمیسی ءِ ڈگری گپتگ ءُ روزگار نرسگ ءِ سبب ءَ کمکیں پگار ءِ سرا یک میڈیکل اسٹور ءَ کار کنگ ءَ انت۔ بھاگ تحصیل ءَ گوں ملک ءِ ایدگہ دمگاں ہمگرنچ کنوکیں بھاگ ٹو بختیار روڈ گوستگیں بازیں سال ءَ چہ پرشت پروشیں۔ دگ ءِ سرا ہمک روچ ءِ بنا بازیں مردم سفر کناں، بلے روڈ ءِ تباہ حالی ءِ سبب ءَ دمان ءِ سفر بازیں کلاک لگی۔ سوراب بلوچستان ءِ ہما زرخیزیں دمگے کہ اودا بازیں نیبگ ءُ سبزی پیدا باں۔ اے سبزی ءُ نیبگ دنیا ءِ بازیں دمگاں سر باں، بلے کشت ءُ کشار ءِ پڑا زمیندار آپ ءِ تنگی ءِ سبب ءَ جیڑہانی آماچاں۔ اوستہ محمد ءَ سال 2010 بگر داں سال 2025 ءَ کساس 5 سال گوستگ۔ سال 2010 ءِ ہار ءَ چہ اثرمندیں مردم انگت ءَ بدحالی ءِ زند گوازینگ ءَ آں۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے دمگ ءَ چہ لڈ ءُ بار ہم کتگ، بازیں گرین بیلٹ تباہ ہم بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سول سروس ءَ جوانیں ٹیکنالوجی ءُ بین الاقوامی معیار ءَ گوں ہم آہنگ کنگ ءِ ضرورت اے۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سول سروس ءِ ریفارمز ءِ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ تران کنان ءَ گوشتگ، سول سروس ءَ گیش فعال کنگ ءِ واستہ نوکیں ٹیکنالوجی اے وہد ءِ ضرورت اے۔ سینیٹ ءَ حوالگی ملزمان ءُ پاکستان شہریت ترمیم بل منظور کتگ۔ ڈپٹی چیئرمین ءِ سروکی ءَ سینیٹ دیوان بیتگ۔ دیوان ءَ حوالگی ملزمان ءُ پاکستان شہریت ترمیمی بل منظور کتگ۔ دیوان ءَ چہ تران کنان ءَ سینیٹر سیف اللہ ابڑو ءَ گوشتگ، این ایچ اے ءِ سرا ارباں کلدار ءِ کرپشن کنگ بوگ ءَ، افسرانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ کراچی ءِ احتساب آمدگس ءَ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ ٹڈاپ کرپشن ءِ 14 مقدمہ ءَ چہ بری کتگ۔ یوسف رضا گیلانی ءِ وکیل فاروق ایچ نائیک ءَ احتساب آمدگس ءِ فیصلہ ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ، آمدگس ءَ انصاف کتگ، یوسف رضا گیلانی ہلاپ دروگی مقدمہ جوڑ کنگ بوتگ۔ زانگ بہ بیت، ٹڈاپ کرپشن کیس ءِ تحقیقات ءِ بندات سال 2009 ءَ بوتگ، جبکہ ایف آئی اے مقدمہ ءِ اندراج سال 2013 ءَ کتگ۔ گوستگیں ماہ ءِ 25 جون ءَ چہ تنیگت ءَ تیوگیں پنجاب ءَ ترندیں ہور ءِ سبب ءَ بیوکیں تاوان رپورٹ شنگ کنگ بوتگ۔ ریسکیو ربالکار ءِ ردا 25 جون ءَ چہ تنیگت ءَ تیوگیں پنجاب ءَ 109 مردم بیران، جبکہ 438 مردم ٹپی بوتگ۔ انوگیں ہور ءَ چہ درستاں چہ گیش 24 بیرانی لاہور ءَ بوتگ۔ کراچی ءَ 19 بگر 21 جولائی ءِ نیام ءَ ہور ءِ گمان ایں۔ ماہر موسمیات ءِ ردا باندا روچ ءَ بیگہ ءِ نیام ءَ کراچی ءِ کش گوراں گرند گروک ءَ گوں ہور بیت کنت۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، پیسریگیں حکومت ءَ وتی یک بیانے داتگ کہ قومی ایئر لائن ارباں کلدار ءِ تاوان دنت۔ مئے دور ءَ قومی ایئر لائن ءِ یورپ ءُ برطانیہ ءِ پرواز بحال بوتگاں۔ خیبر پختونخوا ءَ کرپشن ءِ امبار لگتگ ءُ مس مینجمنٹ اے۔ وادی نیلم ءِ جاگرا ویلی ءَ جیپ جھلے کھڈ ءَ کپتگ۔ ایس ڈی ایم اے ردا ویل یک کہولے چار مردم بیران بیتگ و چار ٹپی۔ پولیس ءِ ردا ویل جیپ ءِ بریک فیل بوگ ءِ سبب پیش اتکگ۔ جیپ ءِ سوار یکے کہولے مردم کنڈل شاہی ءَ چہ جاگرہ سیری ءَ روگ ءَ بوتگاں۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات و ایدگہ وردنی چیزانی گران بوگ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، حکومت عوام ءَ ریلیف دیگ ءَ ابید گیش گران نہادی ءِ چکی ءَ دروشگ ءَ انت۔ زہرشانی کنوکاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ ہوار ایدگہ چیزانی نہاد ءَ زوت کمی کنگ بہ بیت، دانکہ مہلوک ءَ ریلیف برسیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ و اے دگراں جج محمد علی مبین انسداد دہشت گردی آمید گس ءَ پیش کنگ بیتگاں۔ انسداد ناشرکاری آمید گس ءِ جج ءَ پولیس ءِ دزبندی ءِ سرا ماہ رنگ بلوچ و اے دگراں گیش 15 روچ ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کتا۔ بلوچستان ءِ ضلع ڈیرہ بگٹی ءَ چہ پولیس و لیویز ءِ ہپت اہلکار آوار جنگ بوتگ۔ اے درگت ءَ لیویز حکام ءِ گوشگ انت کہ ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ لیویز ءِ ڈنگی ءِ شک ءَ دو مردم دزگیر کتگ۔ ڈنگاں پولیس و لیویز ءِ دو ناکہ ءِ سرا ارش کتگ۔ ملزماں لیویز ءِ چار و پولیس ءِ سئے اہلکار آوار جتگاں۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ سینیٹ ءَ چہ تران کنان ءَ گوشتگ، تیوگیں یورپ ءَ سزائے موت نیست ءُ کرائم ریٹ 2% ءَ، جیل ہالیگاں۔ جیل اشاں میوزیم ءَ کنورٹ کتگاں، بلے پاکستان ءَ 90، 80، 100 جرائم سزائے موت ہست ءُ کرائم ریٹ آزمان ءَ گوں گپ کنگ ءَ انت۔ سزائے موت دیگ ءَ چہ، سزائے موت پیش کنگ ءَ چہ کرائم جھل نئیت۔ اسٹیٹ بینک ءَ ہفتہ وار ڈیٹا شنگ کنان ءَ گوشتگ، ملک ءِ مجموعی زرمبادلہ ءِ ذخائر 7 کروڑ 16 لکھ ڈالر ءِ کمی بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا پاکستان ءِ مجموعی ڈالر ریزرو 20 ارب ڈالر چہ جھل اتکگ۔ کمی بینکانی ڈالر ڈپازٹ ءِ کمی ءِ سبب بوتگ۔ کمرشل بینکاں ڈالر ڈپازٹ 9.5 کروڑ ڈالر کم بیان ءَ 5 ارب 43 کروڑ ڈالر بوتگ۔ جہلم ءُ راولپنڈی ءَ ہور ءِ آپ ءِ بڈگ ءَ چہ گیش چار مردم بیران، بوسا منڈی ءِ نزیک بڈتگیں مردم انگت ءَ نہ رستہ۔ دومی نیمگ ءَ جہلم ءَ گوستگیں روچ ءَ سیلابی ریلے ءَ پھستگیں مردم ءِ کشگ ءِ واستہ پولیس اہلکار حیدر وت ہمے آپی ریلے ءِ آماچ بوتگ ءُ آئی ءِ لاش مروچی دست کپتگ۔ غزہ ءَ اسرائیلی فضائی ارش ءَ 22 فلسطینی شہید، اسرائیلی گراباں غزہ ءِ کیتھولک چرچ ہم نشانگ جوڑ کتگ۔ فلسطینی حکام ءِ ردا شمالی غزہ ءِ دمگ جبالیہ ءَ اسرائیلی ارش ءَ پنچ چک ہوار یکے کہول ءِ ہپت مردم بیران، چشکہ امدادی ٹرکانی تحفظ ءِ سرا مامور ہشت، وسطی غزہ ءِ پٹی ءَ سے ءُ مشرقی غزہ پٹی ءِ دمگ ءَ زیتون ءَ چار مردم شہید بوتگ۔ کلات ءَ مسافر بس ءِ سرا تیرگواری ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ایس ایچ او سی ٹی ڈی خضدار ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ مقدمہ ناشرکاری کوش، کوشی گامگیج ءَ ہوار ایدگہ دفعات ہوار کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ بوتگیں ارش ءَ سئے مردم بیران، بازینے ٹپی بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ مزنیں وانگجاہ ءِ نظام گہتر جوڑ کنگ ءِ واستہ جوانیں گامگیج زورگی اِنت۔ درستیں سرکاری یونیورسٹیانی سینڈیکیٹ ءُ چکاسانی پہ وہد ءَ گرگ ءِ واستہ کڈنی دیگ بوتگ۔ اے درگت ءَ ہچ وڑیں کوتاہی اوپار کنگ نہ بیت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءَ 10 ءُ 15 روچ کن اِنت۔ آئی ءَ گوشتگ، جسم ءِ بازیں بار کچکاں وارتگ اَنت۔ لاش پجار ءِ واستہ سول ہسپتال ءَ برگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت، ویل ءِ پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔ کلات ءِ دمگ شیخ حاجی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران، آہانی پجار سجاد احمد جتک ءُ مزار خان ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ سول ہسپتال کلات ءَ سر کتگ، ویل ءِ گیشیں پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔